بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 9 جنوری 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک، اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ تے اج نا ولاگ جناب سٹارٹ کر رہے ہیں رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اور سب تو پہلے تساں کی دسنے آں جناب کہ اج چھت جڑا نا اس کی اگلی بالکل برابر کرنا سی کینٹیلیور نے، کیاں کہ باٹم نی کنکریٹ جڑی ہے نا، او تے کل تساں کی دسی سی فائنل ہوئی گئی سی۔ اس تو بعد جناب سائیڈ وال نی کنکریٹ جڑی ہے نا، او اج سٹارٹ ہوسی۔ تکن لگے او بیک گراؤنڈ وچ کنکریٹ مکسچر جڑا وا ہے، او ہن کھلتے آ وا ہے اور کنکریٹ جناب لے کے جائی رہے ہیں ٹاپ والی سائیڈ پر۔ تاں سب تو پہلے تساں کی دسنے آں جناب کہ صبح نے جڑے مناظر سن، صبح میں آیا سا، ولاگ سٹارٹ نہیں سی کیتا، چھت جڑا نا او بیلنس کیتا سی اور اندر والی سائیڈ پر شٹرنگ جڑی ہے نا اس کی فکس کرن لگے ہوئے سن۔ تاں پہلے سب تو تکو او ویو، تاں واپس اچھنے آں تاں پھر مڑ کے اگے کنٹینیو کرنے آں۔ تساں ویو تکن لگے ہو میرپور سائیڈ نا، اور میرپور سائیڈ پر جناب ستواں سیگمنٹ جڑا اس نی سائیڈ وال نی کنکریٹ ہوسی اج انشاءاللہ جمعے تو بعد۔ اور اس ویلے تکن لگے ہو کہ چھت جڑا نا بالکل اس کی اینڈ پر لئی گئے، کیونکہ میں اج تھوڑا لیٹ آیا واں اور تساں کی سارا پروسیس تساں کی پتہ ہی ہے نا کہ چن کپیاں نی مدد نال جڑا نا اسی چکنے اور بالکل لیول کرنے اور پھر اس نی اندر والی سائیڈ پر جڑی شٹرنگ ہے نا اس کی بھی جناب فکس کرنے سائیڈ والاں نی نال۔ اے تکن لگے ہو دوئے حصے جیک شیک لائی چھوڑے اور اس کی بالکل جناب پریس کر چھوڑیا ہوا ہے اور اس نال لیول بھی کری چھوڑیا ہوا ہے۔ ہن تساں تکن لگے بالکل اس نے اپوزٹ سائیڈ اپروں اس نا ویو اور گینچی جڑی ہے نا سامنے تساں کی اس طرح نظر آئی رہی ہے اور چھت بھی جناب تکو بالکل جناب اس نا لیول کر چھوڑیا ہوا ہے۔ اور ہن جڑا نا اسی بس کچھ پریس نے جڑا نا معاملہ او بھی رہنا ہوا ہے۔ سرویئر جڑے نو اتھے اجے اتھے ہن، کیونکہ جے اسی جڑا بالکل فائنل لک دیسن۔ اور اس تو بعد جناب پھر اس نے اندر والی سائیڈ بھی جڑی اس نی شٹرنگ ہے نا، اس کی بھی بالکل نا فائنل کرنا نے۔ ہن تساں تکن لگے ہو اندر والی سائیڈ پر جڑا نا ویلڈنگ پروسیس اور شٹرنگ جڑی ہے نا، اس کی اندر والی سائیڈ پر لائی کے مڑی کا تساں کی پتہ نا کہ باہر والی سائیڈ پر لاک کرنے اور ویلڈنگ جڑا نا او کرن لگے ہوئے نے اور گاڈر جڑے نے او پچھے لان لگے ہوئے نے۔ اے سارا پروسیس جڑا میں نے جمعے تو پہلے مکمل کری کے جاسن۔ ویسے پہلے چانس آئے سن کہ ہوئی سکنا کہ جمعے تو پہلے جڑا کنکریٹ ہوئی جاوے، لیکن ہن کنکریٹ جڑی ہے نا او جمعے تو بعد ہوسی اور اتھا ہن جڑا نا بریک ہوئی جاسی۔ اے سارا ویو تساں تکن لگے ہوئے۔ انشاءاللہ نیکسٹ جڑا نا اس نا کنکریٹ پروسیس بھی تساں کی دساں جمعے تو بعد انشاءاللہ۔ اے تساں کی اس ٹائم دسن لگے ہاں کہ چھت جڑا نا اس کی بالکل اینڈ پر لے گئے نے اور اندر والی سائیڈ پر جناب اس کی شٹرنگ جڑی ہے نا اس کی بھی مکمل کرن لگے ہوئے نے اور ویلڈنگ پروسیس بھی جناب کنٹینیو ہے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں ویو تکن لگے ہوئے ہو۔ اور ہن ادھروں جڑا نا اینڈ والی سائیڈ اپر اگر تساں تکو نا، اے بیس جو تساں کی نظر آئی رہیا ہے، چھت اے کینٹیلیور ہے۔ اور اتھوں اگر تساں کی باہر والی سائیڈ نا ویو تکانا، جڑے اس نے سیگمنٹ جڑے تیار ہوئی گئے، کیونکہ اس نے ستویں سیگمنٹ چ چھ سیگمنٹ جڑے نا، او جڑے تیار ہوئے نا، تکن لگے او جڑا آخری پلر سی نا، جڑا جس نی موٹائی کیتی سی اور جس نی بیس بڑی کیتی سی، اے او سامنے تساں کی پلر نظر آئی رہیا ہے۔ اور اے جڑا سامنے والا حصہ تساں کی نظر آئی رہیا نا، اے سارا ہوا نے اندر بنی گیا۔ چھ سیگمنٹ جڑے نا، اے سارے سٹیپ وائز جس طرح بنتے نا، تساں کی پتہ ہی ہے ہر سیگمنٹ جڑا نا کس طرح بننا رہیا، ساری ڈیٹیل تساں تکی ہے۔ اس سائیڈ نا ویو جڑا نا تساں تکن لگے ہو۔ انشاءاللہ تساں کی کچھ دناں تک انشاءاللہ بوٹ وچوں وی ویو کراساں، کیونکہ بہت زیادہ فرمائش آئی رہی سی، لیکن فوگ نی وجہ تو جڑا نا او پینڈنگ کیتے آ سی، لیکن اللہ کرے کہ ایک دو دن تک موسم بہتر ہوئی گیا نا، پھر انشاءاللہ تساں کی بیس والی سائیڈ اپروں اس نا ویو تکاساں اور دساں تساں کی کیا جا ویو لگی رہیا وا اس نا۔ تساں سارا ویو تکیا ہوا ہے، تساں کی اتھاں نی صورتحال جیڑی ہے نا، شارٹ جی دسی ہے کہ چھت جیڑا نا بالکل لیول کر چھوڑیا سی اور اندر آلی سائیڈ پر شٹرنگ جیڑی ہے نا، اس کی فکس کرن لگے سن۔ تے ہن جناب تساں کی دسنے آں پہلے کنکریٹ پلانٹ نا اتھا نا ویو، اور فیر جناب لے کے جاساں تساں کی ٹاپ آلی سائیڈ پر۔ اور اج جناب جیڑا ستواں سیگمنٹ ہے نا میرپور سائیڈ پر، اس نی سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے فائنل ہو جاسی، اور اس تو بعد جناب فیر ٹاپ نا جیڑا چھت ہے نا، اس کی سیٹ کرسن، اس نے اوپر جیڑا نا پیپ وغیرہ جیڑے نے او اگے لے کے جاسن، اور اس تو بعد سریے نا کم سٹارٹ ہو جاسی۔ اور انشاءاللہ کل جیڑا ہے او ٹاپ نی کنکریٹ ہوسی اور ستواں سیگمنٹ جیڑا مکمل ہو جاسی۔ باقی ہے کہ اسلام گڑھ سائیڈ نی کیا اپڈیٹ ہے، اے وی جناب اگے جڑی گل تساں نال شیئر کرنے آں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ہن جلنے آں ٹاپ آلی سائیڈ پر، اور تساں کی جناب ادھروں اج ویو وی کراساں منگلا ڈیم نا، کیاں کہ اج جیڑا نا موسم بڑا زبردست ہے، کیاں کہ اس طرح دیہاڑی نا ٹائم ہے، تقریباً 3 بجنے لین میرا خیال ہے۔ صورتحال ساری جیڑی ہے نا اگے جڑی تساں نال شیئر کرنے آں۔ تے اچھو ہن جلنے آں ٹاپ اپر۔ پلانٹا چوں نکلی آئے آں جناب، تے جائی رہے آں ہن ٹاپ آلی سائیڈ اپر۔ رش تکو جناب، جمعے آلے دیہاڑے تک کتنا رش ہونا وا، جتنی وی عوام ہے نا، او ساری جناب ادھر ہی کٹھی ہوئی ہوئی ہے۔ تکو۔ انٹر ہوئی گئے آں پلا نے اوپر۔ سٹارٹنگ جو جیڑی ہے وہ کٹائی مکمل ہوئی گئی ہے اور آہستہ آہستہ فیر انشاءاللہ مکمل کرسن اک سائیڈ کی، اور فیر اس تو بعد جس طرح تساں دسیا سی نا، اس نے اندر سٹیل نا جالا پیسی سریے نا، اور اس تو بعد فیر کنکریٹ ہوسی، تھوڑا جہا ڈاؤن کری کے نا اس سارے نے اندر کنکریٹ کرسن، ٹھیک ہے۔ اس تو بعد فیر ٹریفک جیڑی ہے نا، او ساری اس سائیڈ پر ہوئی جاسی۔ تے فیر جس سائیڈ پر ہن چلن لگے ہوئے ہیں نا، اے سائیڈ جیڑی ہے نا، فیر انشاءاللہ اس نی کٹنگ ہوسی اور فیر اس کی فائنل کرسن۔ سٹارٹنگ جو جیڑا نا کافی زیادہ جیڑے نا بیم او کر چھوڑے، اور جیسے یہ مکمل ہوسن نا اینڈ تک، اس تو بعد فیر جناب انہاں نا سٹیل نا پروسیس سٹارٹ ہوسی اور فیر اس تو بعد کنکریٹ انشاءاللہ ہوسی انہاں نی۔ اچھا، اسلام گڑھ سائیڈ نی اگر اپڈیٹ تساں نال شیئر کراں نا، تے جناب اسلام گڑھ سائیڈ اج جیڑا باٹم سی نا، اس نی کنکریٹ فائنل ہوئی گئی ہے اٹھویں سیگمنٹ نی۔ بالکل جناب، اس سائیڈ پر اساں نا اج جیڑا نا ستواں سیگمنٹ ہے، اور ستویں سیگمنٹ نی جیڑی ہے نا سائیڈ وال نی کنکریٹ ہوسی، جیڑی میں تساں کی اج نے ولاگ وچ دساں، جیڑا ہن کنکریٹ سٹارٹ تساں کی دسی ہے۔ اور اسلام گڑھ سائیڈ پر جناب راتی کیتا سی نے کہ گینٹری جیڑی ہے نا نیکسٹ سیگمنٹ ہی لئی گئے سن، اور صبح نا جناب انہاں اس کی لیول کری کے نا باٹم کی، تے اس سائیڈ پر کنکریٹ جیڑی ہے نا فائنل کر چھوڑی ہے۔ بالکل جمعے نے دوران ہی جیڑا نا اس سائیڈ پر کنکریٹ ہوئی ہے، اور اٹھواں سیگمنٹ جیڑا نا اس سائیڈ پر کنٹینیو ہے۔ اور چانس ہے کہ کل جیڑا نا ہوئی سکنا کہ کل اسلام گڑھ سائیڈ پر اٹھویں سیگمنٹ جیڑی سائیڈ وال ہے نا، اس نی کنکریٹ بھی فائنل کر چھوڑسن۔ اور میرپور سائیڈ پر انشاءاللہ کل جیڑا ہے او ٹاپ نی کنکریٹ جیڑی ہے نا فائنل ہوسی، یعنی کہ کل میرپور سائیڈ پر ست سیگمنٹ جیڑے نا او مکمل ہوئی جاسن، اور اسلام گڑھ سائیڈ پر آکھی سکنے ہو کہ اٹھواں جیڑا نا او ادھا ہوئی جاسی۔ تے باقی ہے کہ دوئے سائیڈاں ساڑیاں اپنیاں ن، پورا پروجیکٹ ساڑا اپنا ہے۔ کیا خیال ہے؟ تے کچھ بندے جیڑے نا او اے وی میسج کرن کہ جی کیاں ادھر کیاں سلو ہے تے یا ادھر کیاں، تے باقی ہے کہ ملی جلی کے ظاہری گل ہے کم ہونا وا سارا کچھ، اس سائیڈ پر بنا ہے یا اس سائیڈ پر بنا ہے، مقصد تے دوواں نا حصیاں نا جوڑنے نہیں ہے نا آپس وچ۔ کیا خیال ہے؟ تے دوئے حصے جیڑا جڑی جاسن تے سمجھو فیر تے کمپلیٹ ہوئی جاسی نا ساڑا برج۔ تے اساں نی جناب ایہہ وش ہے کہ اللہ کرے کہ کم جیڑا نا جتنا جلدی تو جلدی ہوئے، چاہے میرپور سائیڈ ہوئے، چاہے اسلام گڑھ سائیڈ ہوئے۔ اندر وی سہی جلنے آں، لیکن اج موسم جیڑا نا بڑا زبردست ہے۔ تے کیونکہ پچھلے کتنا دناں تو فوگ رہی ہے نا، تے تساں کی ادھروں جناب منگلا ڈیم نا ویو نہیں تکایا، تکنے آں کہ پانی جیڑا ہے اسے جگہ پر ہے یا کوئی مزید ڈاؤن ہویا ہوا ہے۔ اچھا، ہن تساں کی ویو تکانے آں منگلا ڈیم نا۔ جی جناب، تکن لگے اساں منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ پانی تقریباً اسے جگہ پر ہی ہے جتھا پہلے آ سی نا، کوئی اتنا خاص جیہڑا نا اس تو اگے کو نہیں گیا۔ باقی اس سائیڈ پر تکن لگے اساں بوٹاں آلے جیہڑے نا انہاں شمیانے وغیرہ لائے ن۔ اے تکو بیس اچ۔ بڑے دیہاڑیاں بعد ہی اجا ویو تکیا وے۔ پھرنے ٹرنے آلے کافی بندے آئے ہوئے نے۔ او اگے وی تساں تکن لگے ہو، تکو پانیاں نے بالکل جیہڑا نا، پانیاں نے اندر گئے ہوئے نا، تکو۔ زیادہ جیہڑے نا فوٹوآں نے شوقین ہونے نے اور کئی ٹک ٹاکاں نے شوقین ہونے نے۔ باقی ادھروں ہن تساں کی دوسری سائیڈ نا ویو وی تکانے آں۔ ادھر تساں کی ڈرلاں نی آواز وی اچھنی ہوسی، کیونکہ بالکل کول ہی اتھا جناب نا کٹنگ کری رہے نا، تکنے پیو۔ اچھا، ہن پارلی سائیڈ تساں کی دسنے آں۔ اے ہن تساں تکن لگے ہو دوسری سائیڈ پلے نی، اور جس طرح تساں سٹارٹنگ ہی تکیا نا رش، ایہا جا رش جیہڑا نا بیس وچ وی ہے، میں تکنے پیو۔ بالکل اگے اینڈ پر وی بندے کھلتے ہوئے ن۔ اس سائیڈ پر وی جناب بچے ہچے وی آئے ہوئے ن۔ ادھر وی جناب تکن لگے ہو تساں، ٹھیک ہے۔ تقریباً ہر جگہ جیہڑا نا، او پار وی تکو تساں گڈیاں کھلتیاں ن، او سائیڈ پر بالکل اینڈ پر گئے ہوئے ن۔ اے جمعے آلے دھیاڑا جیہڑا نا زیادہ رش ہونا وے، باقی نارمل روٹین وچ اتنے بندے نہیں ہونے، لیکن جمعے بہت زیادہ رش ہونا۔ او اک گڈی تکو ادھروں ہور اچھن لگی ہوئی ہے۔ صبح نے ٹائم جیہڑا نا فوگ ہے سی، راتی وی کافی زیادہ فوگ پئی ہے، لیکن اس لے ہن دیہاڑی نا ٹائم ہے، 3 بجے نا ٹائم ہے اور بڑا زبردست موسم ہویا ہوا ہے اور دھپ وی جناب اج بڑی مزے نی لگنی پئی ہے۔ اے ساری صورتحال تکی ہے جناب تساں دوواں سائیڈاں پروں پانیاں نی۔ اچھا جناب، ہن جانے آں بالکل اینڈ پر اور تساں دسنے آں کنکریٹ پروسیس۔ فائنلی سب ویو تکن لگے ہو جناب کہ کنکریٹ جیہڑی ہے نا وہ سٹارٹ ہوئی گئی ہے اور اج نا ولاگ جو ہے نا بہت زیادہ لیٹ ہوئی گیا ہمارا اور اس طرح تقریباً 3:30 بجے نا ٹائم ہوئی گیا ہے اور اتھے تکن لگے ہو کنکریٹ پروسیس کیا کہ جمعے تو بعد جو ہے نا وہ کنٹینیو کیتا انہیں سارا پروسیس اور فرسٹ ٹائم جو ہے میں ولاگ بنایا سی، اس تک کیا ہوا اس اور اے جناب بالکل آخری مراحل ہیں اور شارٹ جا تساں کی اج نا دساں جناب یہ سارا ویو اور انشاءاللہ پھر ڈیٹیل جیہڑی ہے نیکسٹ کسے پروسیس تساں دساں کیا کہ ٹائم جیہڑا نا بہت زیادہ شارٹ ہے اور اس کی ولاگ کی جیہڑا نا اپلوڈ بھی کرنا اور ایڈیٹنگ بھی کرنی ہے۔ لہذا تساں کی دسنا یہ سی کہ تساں کی اسلام گڑھ سائیڈ نی ساری اپڈیٹ دتی ہے آمنے اور میرپور سائیڈ پر ستویں سیگمنٹ سائیڈ وال جیہڑی ہے نا اس نی جناب کنکریٹ کنٹینیو ہے۔ دوبارہ لگائیں کیونکہ یہ فنیشنگ نہیں آ رہی صحیح۔ یہ فنیشنگ آئے گی صحیح؟ انشاءاللہ نائٹ وچ اس نے چھت نا جیہڑا نا او پروسیس سٹارٹ ہوئی جاسی اور چھت نے اوپر جیہڑا نا ٹرمپٹ پلیٹاں جیہڑیاں نے او اگے لانے نے اور اس تو بعد جناب پائپ وغیرہ پاسن اور اج راتی جیہڑا نا اس نا چانس ہے کہ چھت جیہڑا نا او فائنل کر چھوڑسن اور کل انشاءاللہ میرپور سائیڈ پر ستواں سیگمنٹ جیہڑا نا او مکمل ہوئی جاسی۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ شیئر کیتی ہے رٹھوا ہریام برج میرپور نی۔ اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اور تساں کی دسیا ہوا جناب، سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اور ہن جیڑا نا میں تھوڑا جلدی اس وجہ تو آئی گیا اور اج نا ولاگ بھی تھوڑا شارٹ بنایا۔ اور جلدی میں اس وجہ تو آئی رہیا واں اور شارٹ جیڑا نا تھوڑا ولاگ بنایا کہ اس کی اپلوڈ بھی کرنا ہوا ہے۔ اور کوشش ہوسی کہ ٹائم پر جیڑا نا اپلوڈ ہوئی جاوے، کیونکہ انٹرنیٹ کی صورتحال بھی بڑی زیادہ خراب ہے اور لائٹ جیڑی ہے نا، بجلی بھی جیڑی ہے، یقین کرسو کہ اج تقریباً 4-5 دن ہوئی گئے تے پورے کشمیر نے اندر جیڑا نا بجلی 10 منٹ دینے تے 2 گھنٹے بند، 10 منٹ دینے 2 گھنٹے بند، اے صورتحال ہوئی ہوئی ہے۔ تے باقی ہے کہ انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔